بسم الله الرحمن الرحيم ناظرين هن وقت سنڌ بيلار هوٽل تي هڪڙو معصوم آيو آ جيڪو روئي ٿو ۽ هن جو چوڻ آهي ته مون کي ملن ڪٽيو آ ۽ مون تي تشدد ڪيو اٿئون مون کي موبائل مان گهريو مان اها نه ڏني ٿي مان اچو ته هن کان پڇو ته هن سان ڇا مسئلو آهي ابا ڪي ڪي ڪير وڙهيو اٿئي مون کان ملا وڙهيا آهن ڪاٿي وڙهيا اٿئي مدرسي ۾ واڙي ڪٽيو اٿن ڪهڙي هنڌ آ مدرسو اهو ڪچي آبادي هيٺ ملا نالو ڇا آهي ملا جو؟ محمد ثناء الله بروهي. ثناء الله بروهي؟ ها. ڇا پيو چوي توکي؟ مون کي چئي موبائل نه پاء چيم مان نه آهي مون کي موبائل. پوء توکي ڇا سان ڪٽيو اٿئي؟ چئي تون ايڏو داداگيري آهين ها. اسان کان ائين ٿو ڳالهائين. پوء ڇا سان توکي ڪٽيائين؟ ٽائرن سان ڪٽيو اٿئي. ڏيکار ڪاٿي ڌڪ هنيا اٿئي؟ پٺيء ۾ ڌڪ هنيا اٿئي. ڏيکار لاهه لاهه قميص لاهه اها. ائين ڏيکار. هي ڏسو ناظرين هڪڙي ملان جيڪو آهي سو هن معصوم تي تشدد ڪيو آهي. ۽ تارن سان هن کي ڪٽيو اٿئي هي ٿورو ڏسو تان هي ان تي تشدد ڪيو اٿئي مدرسي ۾ جيڪو آهي سو هن معصوم تي هن کي چئي موبائل ڏيو ۽ هن جيڪو آهي سو ان موبائل نه ڏيڻ تي جيڪو آهي سو هن تي تشدد ڪيو اٿئي هن تي تارن سان تان کي اسان ڏيکاريون ٿا ته جيڪو آهي سو هي تان ڏسي ٿا سگهو. هي هي ڏسو ٻانهن تي به هن کي ڌڪ هنيا اٿئي هي هيڏانهن به هن کي هي ڏسو هي به ڌڪ هنيا اٿئي هي هن جا نشان آهن ۽ هيئن ڪر ٿورو پٽ هيئن ڪر هيئن ڪر هي هتي هي ڏسو ته هي هي ڏسو هي سائين بلڪل هن تي ملان هڪڙو راڻيپور ۾ آهي هن کي تشدد ڪيو اٿئي معصوم ته هن کي موبائل گهڻو ٿو جيڪو هن کي تارن سان ڪٽيو اٿئي پٽ هيٺ ڪر اهو ڪير آن پاڻ ڪير آن؟ مان اگرو ذات آهيان نالو علي اصغر آ. ڪاٿي ويٺو آن؟ ڪنڊيارو مدرسو جتوئي پرتي آ اگرن جو ڳوٺ. ڪنڊياري جو جيڪو آ سو معصوم آ جيڪو اتي آيو هتي مدرسي ۾ پڙهڻ ليڪن هن تي تشدد ڪيو اٿئي هاڻي هن تو مائٽن ڏي هاڻي فون ڪئي؟ مان پائي فون ڪئي ته من کئي نه اٿن. نٿا کڻن اهو نمبر هڻيس وري اسان اعليٰ اختيارن کي اپيل ٿا ڪيون ته هتي جنهن جنهن ملا هن تي تشدد ڪيو آ ان تي جيڪو آهي ان لاء ايڪشن کنيو وڃي ته آخر مدرسي ۾ پڙهندڙ هنن معصومن تي ايڏو ظلم تارن سان ڪٽڻ تشدد ڪرڻ ۽ ان کان پوء وري جيڪو آهي سو هن جيڪي گهر ڇڏي ڪري اچي هتي تعليمي مدرسو جيڪو آهي سو مدرسي ۾ هڪڙو ديني تعليم وٺي رهيا انهن تي استادن جو ايڏو معصوم شاگردن جو تي ايڏو وحشياڻو تشدد سمجهه کان ٻاهر آهي ۽ جيڪو آهي سو توهان کي وري اسان ڏيکاريون ٿا ته هي ڏسو ته هن سان هن سان معصوم سان وري جيڪو آهي سو ظلم ڏسو هي ظلم ڏسو تان جيڪو هاڻي هي روئي به اٿو ۽ هي ڪنڊياري جو رهواسي آ جيڪو آ سو هن مهل هي تان ڏسو ٿا هي اسان توهان کي ڏيکاريون ٿا هن تي تشدد ڪيو آ مدرسي جو ملان آهي هڪڙو هي هي ڏسو ايترو ته جيڪو آ سو ڪو وحشي هوندو آ اهو جيڪو آ سو اهو تشدد ڪندو آ ڳالهائس ڳالهائس هي هن مهل هتي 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 به هتي به السلام عليڪم هتي ڇا حال آ ابا مون کي مدرسي مان ڪڍندي مان هليو وڃان ٻاهر سمجھا انهن ملن کي ڳالهاء تون ڳالهاء ڳالهاء چيس هن تي تارن جو تشدد ڪيو ته هي روئي ٿو مان نالو ڇا آهي ٻچا علي اصغر آگرو علي اصغر آگرو ڪنڊياري جو رهڻ ملان جو نالو ننڍو ڇوڪرو آ نالو ڇا آهي توهان جو نالو ڇا اصغر علي اصغر ڀا هن تي راڻيپور ۾ جيڪو آ سو نالو ڪالوني هي غريب آباد ۾ ٿو چوي مدرسي جو نالو ڇا آهي مدرسي جو نالو علي المرتضيٰ مسجد جو نالو ڪوثر هن تي جيڪو آ سو ملن تش ملا تشدد ڪيو ته تارن سان باقاعدي جيڪو آ سو روئي ٿو هن مهل هي ڪنڊياري جو معصوم جيڪو آ سو گهر ڳالهائيندس سجا ريسٽورنٽ.